نظم آ سر. من ۾ آهي مير وڌي ويو، رشتن سان ڇو وير وڌي ويو. واھ واھ. من ۾ آهي مير وڌي ويو، رشتن سان ڇو وير وڌي ويو. ٻاهر ڏاڍو کل مک هوندو، اوڙي پاڙي هر ڏک هوندو. جهيڙيندو پر ڀاء سڳي سان، هن ڏي جيڪو ٻير وڌي ويو. من ۾ آهي وير وڌي ويو، رشتن سان ڇو وير وڌي ويو. جيجل بابا سيال ٿو سمجهي. خرچ انهن تي ڪال ٿو سمجهي. جيجل بابا سيال ٿو سمجهي، خرچ انهن تي ڪال ٿو سمجهي. زال جي خاطر ساڳو ماڻهو هر پاسي کان پير وڌي ويو. من ۾ آهي مير وڌي ويو، رشتن سان ڇو وير وڌي ويو. ڀيڻ جي سار لهي ڇو هاڻي، ڀيڻ جي سار لهي ڇو هاڻي، پرڻي سا بس سهرا ڄاڻي. ڌيء جي لاء کليل ٿس کيسا. تنهن لئه جذبو خير وڌي ويو. من ۾ آهي وير وڌي ويو. رشتن سان ڇو وير وڌي ويو. پري پري ٿس نالو ڪيڏو. پنهنجن لئه پر ڀالو ڪيڏو. سائين. پري پري ٿس نالو ڪيڏو. پنهنجن لئه پر ڀالو ڪيڏو. لوڻ گڏائي لفظن سان خود. کير چوي ٿو سير وڌي ويو. من ۾ آهي وير وڌي ويو. رشتن سان ڇو وير وڌي ويو. زال چوڻ سان رشتا ڊاهي، زال چوڻ سان رشتا ڊاهي، مال گڏي ٿو ماڙيون ٺاهي، بي شرمو چئي شان وڏي ٿو، پئسن جو ڪيئن ڍير وڌي ويو. من ۾ آهي وير وڌي ويو، رشتن سان ڇو وير وڌي ويو. آخري صلاح سائين. لالچ ايڏي ڪانه چڱي آ. لالچ ايڏي ڪانه چڱي آ، هر هڪ سان هڪ قبر مڱي آ. لالچ ايڏي ڪانه چڱي آ، هر هڪ سان هڪ قبر مڱي آ. صاف ڪئي جنهن دلڙي عابد، سوئي بڻجي شير وڌي ويو. من ۾ آهي مير وڌي ويو.